فقیر کالونی نادرا گوادر کے دفتر کے بالمقابل ایم این اے حاجی ملک شاہ گورگیج نے لنک روڈز کا افتتاح کیا۔ اس موقع پر ضلع کیچ کے چیئرمین ہوتمان، گوادر کے ضلعی نائب چیئرمین نعمت اللہ ہوت، پیپلز پارٹی کے رہنما بشیر کلمتی، چراغ کلمتی، گوادر پیپلز پارٹی کے رہنما یوسف فریادی اور ایکسین گوادر بی اینڈ are engineer اکرم سمیت بڑی تعداد میں لوگ موجود تھے۔ انجینئر اکرم نے ایم پی اے حاجی ملک شاہ گورگیج کو ان لنک روڈ کے نقشے پر انہیں بریفنگ دی۔ افتتاح کے دوران حاجی ملک شاہ گورگیج نے مجمع سے خطاب کیا اور پیپلز پارٹی گوادر کے نئے سیکرٹریٹ آفس کا بخشی کالونی میں دورہ بھی کیا۔ اس موقع پر پیپلز پارٹی کے رہنما صادق تاجر نے بھی خطاب کیا۔ انشاءاللہ کہ اے روڈ ما دگہ اسکیمات ءِ تہا بیاراں، بالخصوص اے ایریا کہ ہچ کار نہ بوتا 10، 15 سال ءَ۔ اور اے فی الحال اے افتتاحی ایں، یک دگہ روڈ ہم ایشی کشا است انشاءاللہ۔ آئرا ما کناں۔ دومی ما اشکتگ کہ بجلی ءِ تارانی کمیں مشکلات است۔ انشاءاللہ ما یک ٹرانسفارمر نوکیں پی ایچ ڈی کی ہمے سال ءَ انشاءاللہ شمارا ہم دیں اور شمئے تاران ہم درا نوک کناں۔ ماشاءاللہ۔ حاجی صاحب، ادا دگہ ہم یک دو چونیا، خیر، مسائل ہی مسائل وہ باز ہاں، بلے یک مسئلہ آن نے کسے ترا معلوم ہے کہ گرماگ پیداگ ایں، ادا آپ ءِ کسے بحران ہم صرف یکیں ادا ریسورس کسے سوڈ ڈیم ہے سر۔ شادی کور بنتا، یہ کسے سجی چیز پائپ لائن درست برابر ہیں، صرف جسٹ کسے بجلی کنیکٹیویٹی نہ بیگ وجہ چہ آئی آپ کسے دبیگا نے۔ ایشی واسطہ کسے مارا ہمیں کسے پی ایچ ای والا اور جی ڈی اے والا گوشاں کہ کم از کم 25 کروڑ روپیہ کا مزید بھی دیاں، گڑا ایشی کسے بجلی بھی کنیکٹیویٹی بھی اور ایشی انتظامی حوالہ بھی ما ایشی را چالو کت کنیں۔ ایشی بارہ ما انشاءاللہ گوں سی ایم صاحب گپ جن، ایشی راہ حل چے اور ایشی حل درگیجن۔ اگر پاسیبل بھی شما مارا کسے فنڈ شما درائیں، شما را گوشاں کہ ما نہ دارن مرکز ءَ۔ ہمیں ٹوٹلی 25 کروڑ فنڈ وفاق ءَ چہ۔ اور باقی بلوچستان حکومت ءَ مارا اگر انشاءاللہ رسی، ما ایشی ءَ بالکل سختی سرا زورن اور اے مسئلہ ہم شما حل کنیں۔ حوالہ، ادا گیس ہر جاگہ کہ اتکا اوشتاتا کمو دیما روگا نہ۔ ایشی واسطہ، ایشی کمو مستر کنگ واسطہ شما کرا چی پلانی چیزے ہستیں یا کہ حکومتی حوالہ شما چی حد تک کوشش کریں، پرچہ کہ شما وتی گورنمنٹ ہے؟ اے گیس موضوع ما فی الحال انوش کتے 6 ماہ کہ اے علاقہ گیس نیست۔ ما ایشرا انشاءاللہ یک پی ایس ڈی پی چیزے بنائینا اور ایشی اگر چنکا خرچہ اور احسن اقبال صاحب کا پٹرولیم مزن شاہی درخواست کرنا، اے مسئلہ ہم انشاءاللہ حل کرنا انشاءاللہ۔ Thank you sir. مہربانی سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش ما شمئے صحافی برادرانی منتوار آں۔ کم بسر بدار۔ کہ شما ہستیں مارا کوریج داتگا۔ و مرچی ما حاجی صاحب ءِ لک منتوار آں کہ آئی ءَ ہستیں گوادر واسطہ پدا یک برے سوچت و ہتک ادا ہستیں دورہ کتے۔ و مئے ہستیں پارٹی ءِ سیکرٹریٹ ادا جوڑ کو بنائینتے کہ ہر علاقہ ءِ مئے مردمانی کسی ءِ مسئلہ مسائل ہستاں کہ شاید بیت کت کن کہ ما ادا موجود نہ باں، بلے ما انشاءاللہ ہر ٹائم ءَ سیکرٹریٹ ءَ موجود بیں کہ اودے ادے ہرچ مسئلہ مسائل باں سیکرٹریٹ ءَ کارنت مردم، انشاءاللہ ما پدا حاجی صاحب کرا اے مسئلہ سر کنیں۔ کہ سیکرٹریٹ ءِ پچ کنگ ءِ مول مراد ہمشیں کہ ادے عوام واسطہ یک استیں وشی، یک شریں سسٹمے جوڑ بی کہ ادا عوام مسئلہ کایاں، ادا مسئلہ حل بیاں۔ و ما سک باز منتوار آں حاجی صاحب ءِ یک رندے پدا کہ یک شریں چیزے سوچتے ادا سیکرٹریٹ ءِ پچ کنگ ءِ آئی ءَ جار جتگا۔ ساں پیسر ما وتی لیڈر حاجی ملک شاہ گورگیج صاحب ءَ را مکران ءَ خوش آمدید کناں۔ واجہ چیئرمین میر عثمان صاحب ءَ را، واجہ بشیر صاحب اور آدگہ پیپلز پارٹی سجیں کارکن کہ مرچی گوادر ءَ موجود اَنت۔ یقیناً پاکستان پیپلز پارٹی یک پروگرامے، واضح پروگرامے، آصف علی زرداری سربراہ چیئرمین بلاول بھٹو ءِ۔ اور مرچی حاجی ملک شاہ گورگیج صاحب ءَ ثابت کتا کہ آ مکران ءِ حقیقی رہنما، حقیقی لیڈر ایں۔ انچو کہ سے چار روچ از پیسر ما شما شتگیں کیچا، حاجی صاحب اتکا دورہ کتا، سجیں ہیڈ آف ڈپارٹمنٹ لوٹائینتگاں، اود تعلیم اور ایجوکیشن ءِ اور ہیلتھ ءِ درسیں مسئلہ زرتگاں۔ خاص کر اودے مئے مخلوقات ءِ بے روزگاری کے مسئلہ ایں، بارڈر ٹریڈ ایں، مرچی کیچا بند بوتا، حاجی صاحب ءِ کوشش انشاءاللہ یک دو روچ ءِ توکا پچ بی۔ اور مرچی وشی ءِ گپ ایش ایں کہ گوادر ءَ اولی رند ایں کہ پاکستان پیپلز پارٹی ءِ آئی ءِ سیکرٹریٹ پچ بوگا ایں۔ اور ایم این اے صاحب باقاعدہ وت آ گوشگ ءَ کہ من ابو ما کائیں دورہ کناں۔ اور مرچی حاجی صاحب ءَ کہ روڈانی افتتاح کتا اور مزید ترقیاتی کارے کہ جار جتا، انشاءاللہ تعالیٰ آؤکیں وقت انشاءاللہ پاکستان پیپلز پارٹی ءِ کارکنانی و حاجی ملک شاہ گورگیج صاحب ءِ۔ چونکہ مروچی مئے ایم این اے صاحب واجہ ملک شاہ صاحب ءَ پارٹی ءِ کہ سیکرٹریٹ ءِ اعلان کتا اور داتگے مستقل، تو پارٹی ہرچ ورکر یا عوام کار انت، تو انشاءاللہ پارٹی دفتر ادا کاینت اور گوشنت آنی مسئلہ سرا انشاءاللہ ما کار کنیں ایم این اے ہدایت مطابق، اور انشاءاللہ یقیناً ایم این اے صاحب کے مرچی کسے گوادر وزٹ کریں، ذکر تربت بیتا، ہمیں وڑا انشاءاللہ میں ایم این اے صاحب کو ریکویسٹ ہیں کہ 4 ماہ سرا، 5 ماہ سرا انشاءاللہ ترا موقع رسی گوادر اور تربت کیچ وزٹ بکا، ہمیں وڑا کہ انشاءاللہ آئندہ بھی میں انشاءاللہ ایم این اے بیتگا سارگیں، ما دیتگا اور آئے ایم این اے صاحب بھی گندے پاکستان پیپلز پارٹی انشاءاللہ ہر وقت کار کتا پیش داشتا کہ ما کسے روزگار دیں، ما کسے کار کریں اور میں ایم این اے صاحب انشاءاللہ اولی مردم انت کہ اسے مئے سال بیتا وزٹ بھی کنگا انت، وتی علاقہ ترقیاتی کاراں کنگا انت اور انشاءاللہ یقیناً اور 5 سال ساری، 5 سال بعد شما گندے کہ میں انشاءاللہ چکا کار کا گوادر۔